علاش مقتنع بعد لاعبين ما نسميهم لكش، مي كاين بعض اللاعبين ما يقولش ما عندوش فريق، مي سا جوستيفي با لو دوك. حنايا نقولوا لونترينر، ماشي لونترينر، لونترينر اللي دون دي كونسين اكسيتيرا، مي سي با لونترينر كي جو. دي جوور سوبوزي اتر دي جوور دو فالور، c'est à eux de faire la décision, c'est à eux de créer le jeu, c'est à eux de créer les occasions. Mais il trouve son entraîneur, il a.